ذيب في زمن مليان ثعالب، وفيه أصحاب ما فيهم أمانة. نحارب بس يا ذيب من تحارب، وناسك والقريب صر خيانة. علي الضيق ضيق كل جانب، وقلبي ما حد في الناس عانه. وذيب الأمس عندي كان طالب، علي صار عنتر في زمانه. ألاقي في السنة 2000 صاحب، وأقول إني أنا فعلا مكانه. أشوف حولي أصدقائي والأقارب، وأقول الحمد لله جل شانه. ووقت الضيق أو وقت النوايب، يضيع الكل ما نلقى بنانه. رفيق الدار كفله صار غايب، ترك وقت الشداد إنسان صانه. وخان العهد فيه كان كاذب، خذلني بعد مقسم لي لسانه. علي العار يا عايب وخايب، لنه وانا أعز أهل الهيانة. أخذنا في الحياة هذه تجارب، وغاب الصدق قد ولا زمانه. نصيحة يا الخوي قبل الغلايب، تجرب صاحبك قبل الخيانة. وإذا صاحب لا تصاحب، رفيق المصلحة لو جب ضمانه. وصاحب صاحبة النشمي مكاسب، ولو حتى فقر يزح أمانة. وكن مخلص مع الله ذي يراقب، عباده لا تخاف انسه وجانه. رضا الله اسعى لجله كون جاوب، إذا أذان في المسجد أذانه. رضا الناس في الحياة ما هو واجب، وما بش غير دين الله ديانة. كم الإسلام كل والشور صايب، أذي يرتاد عنك امسح مكانه. وما العين اعتلت فوق الحواجب، يقولون اللي يضل بحزن عشانه. ترى الدنيا ما يدين الحرايب، وكل فارس عايز مثل طعانه.